बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हदीस थी हमारी, खैरुकुम मन तअल्लमल कुरआन व अल्लमहु। खैरुकुम أنتم खैरुकुम خيركم أنا मन तअल्लमल कुरआन من أنت القرآن मन तअल्लमल من تعلم कुरआन ما القرآن व अल्लमहु। وعلمه। जी, तुम में से बेहतरीन इंसान वो है तुम में से बेहतरीन इंसान वो है जो खुद कुरान सीखे जो खुद कुरान सीखे और दूसरों को और दूसरों को सिखाए। सिखाए। जी, अब लेसन की तरफ आते हैं। जी। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सुम्मा बअस्नाकुम ثم بعثناكم मिन बअदि मौतिकुम من بعد موتكم लअल्लकुम तशकुरून لعلكم تشكرون वज़ल्ललना وظللنا अलैकुमुल गमाम عليكم الغمام वअन्ज़लना وأنزلنا अलैकुमुल मन्न عليكم المن वस्सल्वा والسلوى कुलू मिन तय्यिबाति كلوا من طيبات मा रज़क़नाकुम ما رزقناكم वमा ज़लमूना وما ظلمونا वलाकिन कानू ولكن كانوا أنفسهم أنفسهم يظلمون يظلمون وإذ قلنا ادخلوا وإذ قلنا ادخلوا وإذ قل وإذ قل وإذ قل وإذ قل ندخلوا وإذ قل ندخلوا هذه القرية هذه القرية فكلوا منها فكلوا منها حيث حيث شئتم شئتم رغدا رغدا وادخلوا الباب وادخلوا بابا وادخلوا وادخلوا الباب الباب سجدا سجدا وقولوا وقولوا حطة حتة حطة حتة نغفر لكم نغفر لكم خطاياكم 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 وسنزيد وسنزيد المحسنين المحسنين فبدل الذين فبدل الذين ظلموا قولا قولا غير الذي
قيل لهم قيل لهم فأنزلنا فأنزلنا على الذين ظلموا على الذين ظلموا رجزا رجزا من السماء من السماء بما كانوا يفسقون. بما كانوا يفسقون. ओके मैं ट्राई करता हूँ. जी. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम. ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون. وظللنا عليكم الغمام وأنزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون. وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة وإياكم وسنزيد المحسنين. فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون. صدق الله العظيم.